منی امر و دستور و بندیاں چی ایں؟ منی امر و دستور اشیں کہ منی اللہ شمارا دستور دئیگایاں، عدالت دستور دئیگایاں، احسان دستور دئیگایاں۔ یعنی چہ آیاتی چہ دا آخرہ تفسیر و ترجمہ بکنے، عزیزان من، روچاں شپ باں، شپاں روچ باں۔ خیلی جامع آیات۔ من فقط اشی ابتدا یا چند کلمے گپ جناں شما۔ ما شما ہر یکے انتظار ایں۔ بعض مردم زانت، بعض بلکہ عزیزان من اے ہبرا زاناں بلے شموشکاراں۔ فراموش کناں زیت مردم کہ اللہ دستور چی ایں، اللہ امر چی ایں، اللہ ہبر چی ایں، اللہ ازاں کلوہ پیغام چی ایں۔ اللہ امر، اللہ دستور اشیں کہ اللہ امر کا انسان بہ عدالت و بہ نیکی۔ احسان معنی نیکی، خوبی۔ اللہ تعالی اے چیزے دستور دا۔ انسان نیکی نیما بیایت، انسان عدالت نیما بیایت، انسانے کہ عدالت داشتہ بہ بی، انسانے کہ عادل بہ بی، اللہ گورا آ انسان محبوب ایں۔ یکے گوشاں عادل، یکے گوشاں سیاہ دل۔ انسان عادل اللہ محبوب ایں، انسان سیاہ دل اللہ عزیزان من محبوب نہ ایں۔ اللہ سیاہ دلیں، سخت دلیں و گناہکاریں انسان اللہ دوست نہ داری۔ اللہ امر احسان و عدل ایں۔ اللہ تعالی قیامت روچا و انسان مننگ و ترا جست کنت رب العالمین کہ اے بندے، تو چی آورتا باریں، انچو کہ عمرے من ترا داتا، تو چہ کار انجام داتا، تو چہ اعمال انجام داتا؟ اللہ شی منی سرزمینا ترتگے، منی آب و ہوائے استفادہ کتگاں، منی آسمان چیرا تو قدم جتا، منی زمین سرا تو قدم جتا، او انسان تو چے کتا؟ اللہ تعالی خطاب کن قیامت روچا بہ دنیا یا، ایتها الدنیا الدنیہ، اے دنیا ذلیل، اے دنیا خوار، این الملوک و این ابناء الملوک و این الجبابرہ و این الذین یأکلون رزقی و یعبدون غیری۔ اے دنیا، کجایاں تئی سرتم داراں؟ کجایاں تئی کسانے کہ آیاں اودا مردمانی سرا عزیزان من حکمرانی کتا؟ کجایاں شا بیایاں جواب بدیاں؟ اللہ دستور داں لوٹائینی شاں عزیزان من۔ خوش بیال آ انسانانی کہ آیاں دنیا تا اللہ مہارے مردمان عزیزان، مردمانی قد خدائی، مردمانی سربراہی اللہ آیاں نصیبہ کتا عدالت کناں۔ اے اللہ بسیار محبوب عزیزان عادل مردم۔ از بالا گرفتے تا عزیزان من بے پائین کہ ما شمے ملکان تا مروچاں الحمدللہ بہ ہمت و بازاں زحمت جمہوری اسلامی ایران عزیزان من مروچاں شورا مشخص ایں، مروچاں دہیار مشخص ایں، مروچاں عزیزان من اشان روستان تہا عزیزان من مسلطاں، روستان تہا ہستاں۔ اشان عزیزان من ما شما درستاں انتخاب کتا و زرتگاں۔ اشان عدالت کناں، اشان کار کناں عزیزان من۔ اللہ گورا اشان عزیزان من گڑا مرتبہ و رتبہ استیں۔ اگر نہ خیلی خطرناکیں عزیزان من امرے۔ قیامت روچا اللہ جست کاں شی، سرزمین و زیر آسمان وارتگ و روزی منی، سرزمین و زیر آسمان وارتگ و روزی منی۔ شی سرزمینا و زیر آسمانا چو منی روزیگ وارتا، منی ملک سرا و منی جاہ سرا چکرتگے، نی اللہ تعالی شی منی دیما مروچی اتکگے، نی اودا جواب دیگ عزیزان من لوٹی انسانا۔ ہاں، اللہ تعالی شی ای منی دیما کئیت، گوشی منی ملک سرا، منی جاہ سرا، منی رب، تو عزیزان من پدا اگر انکار کتا خدا نہ کردے، اگر اللہ دستور انکار کتا، اگر اللہ دستور امر عدل و احسان تو انکار کتا، اللہ دستور نیکی کنگے تو انکار کتا، نی اللہ اودا عزیزان مارا باز خواست کن، اللہ تعالی مارا ذرہ ذرہ جست کن۔ پادشاہ و سربراہاں بیائے تاں دیما منی۔ ہاں، پادشاہ و سربراہاں بیائے تاں دیما منی۔ دنیای شاہاں کجایاں جنگ تاں دادا منی۔ دنیای شاہاں کجایاں جنگ تاں دادا منی۔ چی کجایاں اے دنیای شاہ کہ منی داتگیں دادا اللہ اسی آیاں جنگ تاں عزیزان من۔ انشاء اللہ جست کن لوٹیت رب العالمین۔ چو گوشتگ تو من مناں، ہر کسا نابود کناں۔ گندے بعضی انسان چو من مناں، من درستاں نابود کناں، من درستاں جناں زیر پائے کناں۔ اللہ تعالی جست کن ترا۔ چو گوشتگ تو من مناں، ہر کسا نابود کناں۔ من وراں حقا غریبے، ہر کسا نابود کناں۔ چی تو اے ڈولا گوشتا، اللہ اسی مرچی جواب بدے۔ چی مہلتی داتا ترا ما واسطے اے روچا بلے۔ گریوگے روچ آن قریبیں، چند روچا تو گلے۔ گریوگے روچ آن قریبیں، او انسان، چند روچا من و تو دنیائے زرک و برکاں گوں گل و شادیں۔ لذا انسان عاقل ہمائیں کہ عزیزان من پادا وتیگا ایر کن اے دنیائے سرزمینا، وقتی کہ روت بچاری ازاں کسی حق پامال مبی، بچاری کسی سرا ظلم مبی، بچاری کسی حق ورگ مبی۔ پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم حدیث عزیزان من، من فقط گوشانی، اے حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ اے بہ صورت شعر ترجمہ کنگ بیتا۔ گفت پیغمبر کہ آید یک زمان، گفت پیغمبر کہ آید یک زمان، دوست می‌دارند پنج چیز آن زمان۔ دوست می‌دارند پنج چیز آن زمان، پنج دیگر را به بعد نسیان۔ پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم فرمائیت، یک زمانگے کہ مردم پنج چیز دوست دارند، دگہ پنج چیز بہ بعد فراموشی دیں۔ پنج چیزا گوں انسان بسیار محبت و دوستی کن، دگہ پنج چیز بس دگہ انسان شموشکار انت و شموشی دگہ پنج چیز۔ چیا دوست داری، چیا فراموش کن؟ دوست داروک کجام چیزیں و فراموش کن کجام چیزا؟ چو دوست دارے عالم پانی بود۔ دوست دارے عالم پانی بود۔ دوست داروک اے دنیا پانی نے۔ اے دنیا پانی ہنچو دوست داری، ہنچو اے دنیا پانی لچی، زمان اللہ تبارک و تعالی رب العالمین فراموش کن۔ دوست دارے عالم پانی شوان۔ و قیامت حساب و داد چہ آ فراموش بیان۔ دومی شے کہ یعنی مال دوست داراں حساب فراموش کناں۔ دوست داراں مال حساب چہ فراموش بیان کہ اللہ تعالی ای مال چہ من حساب گیری قیامت روچا۔ رب العالمین از من حساب می‌گیرد در روز قیامت۔ بس مال بیائے تو، چو نزان کہ مالا پدا حساب دیگ لوٹی۔ اے دو، سیمی، خلق را دارند دوست بر جای دوست۔ دومی شے کہ مخلوق بیچارہ دوست داراں، مخلوق لچنت و وتی رب عزیزان من فراموش کنن۔ خلق را دارند دوست بر جای دوست۔ سیمی ہمیں چیزیں عزیزان من۔ چارمی پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم فرمائیں، چارمی حب گناہ است در وجود۔ چارمی حب گناہ است در وجود۔ چارمی حب گناہ است در وجود۔ پنجمین دوستی قصر است و کلات۔ چارمی ایشیں کہ گناہ حب بچا مروچی چنچو بازیں۔ انسان گناہ گوں چنچو عزیزان من دوستی داری۔ گناہ ہر جا عزیزان من جاگہیں، گناہ ہبریں گندگے کہ عزیزان من شریں شریں مردم عزیزان من گناہ توکا بزگ مبتلا ہیں۔ چی حب گناہ کئیت، دوستی گناہ کئیت مردمان درمیان۔ پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم فرمائیں، پنچمی دوستی قصر است و کلات۔ پنچمی انسانان توکا دوستی قصر و کلات کئے، قصر و ماڑی دوستی کئے، شریں گاڑی دوستی کئے، اے ہستیانی دوستی کئے۔ پنجمین دوستی قصر است و کلات۔ می‌شوند غافل ز آن پل صراط۔ چہ آ پل صراط ءَ چہ انسان بیچارہ غافل باں۔ حب و دوستی از دانمن چیئے کئے؟ قصر و کلات ہے۔ اے پنچیں حبر اے گوشگ بیتاں، این حدیث سرور خاتم بود۔ اے پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم حدیث ہیں۔ واجہ گو یک زمانے کہ مردمانی توکا حب زانمن جاہ و حب مال و حب گناہ و حب قصر و کلات، واجہ گو کہ اے پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم حبریں۔ این حدیث سرور خاتم بود، این پیام سرور عالم بود۔ اے پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم پیغامی۔ واجہ عزیزان من، پیامی بہ ما شما بندگان، ما شما امتیان رسول اللہ گان، پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم عزیزان پیامی کہ او انساناں، اے پنجیں چیزانی دوستیا عزیزان من انگار کنے، دوستیا ربے گا دل توکا بیارے، اللہ دوست بدارے۔ اللہ دوستی عزیزان من اشیں کہ انسان از اولا بایدیں خیرخواہ آدگہ انسان ببی۔ انسان، انسان خیرخواہ ببی۔ انسان، انسان بدخواہ مبی۔ بنی آدم اعضای یکدیگرند که در آفرینش ز یک گوهرند. چو عضوی به دست آورد روزگار، تمام عضوها را نماند قرار۔ شیخ سعدی علیہ الرحمت گوشتا، انسان مثال کبنیان واحد، کجسد واحد، مثل یک دیوارے، مثل یک جسدے۔ عزیزان من کہ آدگی گوں آدگرا چون پیوستیں، آدگی خشت گوں آدگی خشتا چون چسپتا، انسان گوں وتی انسانا گوں محبت و دوستیا ہمے نمونہ عزیزان من، عزیزان نزدیک ببی تو چسپان ببی گوں انسانا۔ انسانا مشکلی کہ، انسانا درد و ناراحتی کہ، فوراً انسان وتر برسی۔ ہمیشہ عزیزان ما شما تمام مردم ادا عزیزان من یکے مردمیں۔ یک جاہے من نشتگ اتیں، حاجی صاحب گون اگو حاجی عبدالغفور، ہمے بارے بحث بی دربارے بلوچ و دربارے جدگالا۔ ہاں؟ نی حبر ادا رسے نتیجہ کہ جدگال و بلوچ اے اگہ ہر چی ہر فامیلیا یکے مردم ازدن۔ اے یکے مردمان۔ اے مردمان تا اگرچہ فامیل مختلف ہیں، بعضی بلیدی ہیں، بعضی سردارزئی ہیں، بعضی عزیزان من دگہ فامیل ہیں، بعضی بلوچ ہیں، بعضی میر بلوچ ہیں۔ اے تمام ان عزیزان ریشہ رو یک جا پد غربی درو عزیزان من بلوچ، درو بہ قول شاعران یکی عزیزان من بلوچ ہیں۔ دلی شنگ شنگاں گندے، بہ قول شاعراں، شنگ شنگاں، تاک تاکاں، زندہ دفتر تئی بلوچ، زیر تپاک رشتگا ہوری بدوچ۔ یکے ما شما ہچ کسی افتخار مکن۔ میں شما عزیزان من وچی سردار حمید اللہ ہمیں گپ جتا عزیزان من کہ ما جدگالیاں۔ ہاں؟ نی سردارزئی ہاں، میر مولداد چوکا۔ بلے گوشتی من جدگالیاں عزیزان من۔ جدگال ازاں بہترین قوم، بلوچ بہترین قوم، ادروت وت موتا متحد و متفق بباں، دست بہ دست ہم بدیاں، درو وت موتا برابر و برادر عزیزان من۔ پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، ہرچی کہ مسلمانیں، ادرو وت موتا براتاں، المسلم اخو المسلم۔ ہاں؟ مسلمان، مسلمان برات ہیں۔ بایدیں برات وتی برات عزیزان من درد بوار ببی۔ برات بایدیں برات فکرا ببی۔ برات بایدیں برات عزیزان من ای مبی کہ مارا شمارا فامیل رد بداں، مارا شما زئی زئی رد بداں، ما شما عزیزان من یک یک ببین و جدا ببین۔ نخیر۔ ای چیزا پوش جدائی عزیزان من مکنے۔ بیائے وت موتا نزدیک ببے کہ انسان وت موتا برادر ببی عزیزان من، یک یک مبی کہ انسان شکست وا۔ گوشی یک پتی وصیت کو وتی فرزند چکی لوٹائیں تو من چو بیائے نزدیکا۔ چکا اتکا پتا چکانی پہمینگے واسطہ پتا مثالے ای چکانی واسطہ بیان کو۔ چی من چکاں یک پنچ شش دانگ ہیزم دار ہور کنے بیارے، اے چکاں گو من پت برے چے کنگے، چے مثال مارا دئیگے؟ گوشی اے چکاں پنچ شش دانگ دار آؤ ہور کو، دوئیں دستاں گو داشتنتے۔ دوئیں دستاں گو داشتنتے، دستی چش کو، چش کو، دار نہ پرشتاں۔ نی اے داری یک یک کتاں، گوشی من چو یک داری اشتی، نی داری۔ اے یکیں دار چکا دوئیں دستاں گو داشت، پتا چو کو ترکگا پرشت۔ چی من چکاں مثال یک یک بئیگے، ہمیشی کہ شما چو مثل اے دارا پرشیت، یک یک بیت، شما گار بیت۔ اتحاد و متفق و متحد بئیگے مثال آ چند دار اتاں کہ ہوریگا داشتاں نہ پرشتاں گندے۔ یک یک بی انسان پرشی، ہور بی تو جم بی انسان نہ پرشی۔ ما شما دن تمام مروچی عزیزان من، انچو کہ پیسرا شمارا امام جمعہ مولوی ارمان پناد ءِ کلو پیغام رسینا، واجہ دوشی ہم زنگ جتگا مئے سرا و زی ہم زنگ جتگی ہمیں بارے کہ مروچی مئے شمئے نمائندہ آقا انور بجار زئی تشریف داری۔ مئے شمئے عزیزان من ہم ڈنی گنے، مئے شمئے وتی گز در ما شما پیسرا گپ کوا۔ ما شما دست بہ دست ہم بدیں۔ مروچی تشریف داری مئے شمئے جلسے واجہ گو کہ واجہ وقت ببے۔ و پیسر چہ آئی ءَ ما ہم از طرف واجہاں و از طرف امام جمعہ ءَ ہمے گپا واجہ وت در جریان ایں، بلے پدا بھی ما ہم یاد آوری کنانی کہ مئے عزیزاناں وکیل در مجلس خبرگان ءَ اے چیزاں ہم فراموش مکن۔ مئے پلان شہر پلان و ہومے پلان تمام عزیزان من احتیاج داری، دکتر احتیاج داری، خانہ بہداشت احتیاج داری و اشانی عزیزان من استخدام کنگے مئے جوانانی عزیزان من اولویت ہمے بومی مردماں، اولویت مئے ہمے ملک مردماں۔ شی عزیزان باید جدی پیگیر ببیت و اشاں مئے مردماں بومی جواناں مئے عزیزان من استخدام بکن۔ و مئے بیمارستان ءَ اے شہر پولن چونیں کلانیں جمعیت داری مزنیں ماشاءاللہ۔ شما برے برے نہ ہمے سبد کالا توضیح بی شما کائے سر راہ نیدا۔ اے درو ہمے دشتیاری عزیزان من۔ اے درو ہمے مئے شمئے ملک علاقہ اے، اے مزنیں جاگہ اے، ایشی ہم اشد ضرورت بیمارستان اے، چوشیں بیمارستان اے کہ عزیزان من بندگ بئیگیں۔ ایشی کار الحمدللہ ادامہ داری، بل پدا ہم عزیزان من بچارے فراموش مکنے اے کار ہمیشہ جناب عزیزان من مئے وکیل کہ حاضر در حضور مائیں سر بجن تو بچاری اے کار موشتی۔ و دگہ یک کہ آپ بارے ہمیں سوبی من تو پلان اتکے تو یکی چنے گپیں۔ ہمیں نزدیک نزدیک روستان عزیزان بس آپ نہیں۔ نزدیک نزدیک روستایاں آپ الحمدللہ عزیزان من تو کجا شتا؟ بلے ایشی پدا ہم مارا شمارا مردماں ہر یک کے فکر لوٹے نہ تو کہ مثلاً نمائندے بیت یا برا بکا ما شما درو ہر یک کے مسئول ہیں۔ ہر یک آپا بہ ہدر مدیں، ہر یک آپا انچو اوٹگان توکا، ڈوریان توکا ویل مدیں۔ مردم بزگ پٹی آپ شاتاں۔ مردم ٹانکے 20 میلیون تو پیسرا ٹانک والا دیاں، ٹانک والا ٹال نہ آپ نہ یاری، یہ حال ہے۔ بعض مردم ما شما تماشا کنگے آپا گو، بلے بعض ہمیں نزدیکیں مردم بزگ بے آپی زجر کشگائیں۔ ہاں، ہمیں نزدیک روستان ای پاز و آپازا مردم آپ مشکل ہے۔ چی واسطہ؟ ای آپا عزیزان مروچی وت نمائندہ انشاءاللہ گپ کن۔ و ای آپا خوب مدیریت بکنے، ای ساماندہی آپے کا دقت بکنے، ای آپا مفت نلاں ویل مکنے کہ ای نل تو ادا بند کنے، آپ مری چی دگہ کی نل آپ زیری روا، دگہ کی گر آپ روتی۔ لذا ما شما تمام دن پیسر ما گپ کو، ما شما یکا دگرے گموار ببی، یکا دگرے فکرمند ببی۔ ما شما تمام انی انشاءاللہ گوش جان سپاریں بہ سخنان نمائندہ محترم کہ جناب مولانا مارا گوشتگا ہم واجہ حاضر انشاءاللہ۔ مئے شما وتی زرم مردم درآمدی نہ، دگہ زبان ہم نہ، مئے شما وتی بلوچو، مئے شما وتی زان نزدیکی مردم انشاءاللہ۔ ای فعالیتانی بارگا دگہ گپ جن شمارا گو انشاءاللہ در حضور شما۔ و آخر دعوانا الحمدللہ رب العالمین۔